ዝጅምር ኣይረስ ሓደ ንግሆ ከም ትቃሳት እስኣ ናብ ክሽነይ ተኣቲ ካብ ተስሓዊ ንእሽተይ ካራ ሒዛ ወፂኣ ናብ መኪና ተሰቂላ ኣና ጨካ መንገዲ ንነዊሕ ርሕቀት ምስ ተጓዓዘት ኣብ ሓደ ብዙሕ ሰብ ዘይብሉ ፓርክ ተበፅሕ ኣብቲ ከባቢና ዝነበሩ ነዋሕቲ እምባታት ምስ ተሰቐለት ኣብ እግሪ ሓንቲ ኦም ኣብ ቀረባ ግዜ ናይ ዝሞቱ ቆልዓ ብዙሕ መስታወሻታት ተኣኪቡ ትርኢ ናይቲ ዝሞቱ ቆልዓ ፎቶ ኣልዒላ ምስ ረኣየት ናፍታ ነበረት ተቐሚጣታ ናፍታ ቀረባ ነበረት ፀድፊ ሂወታ ክትሕልፍ ትኸይድ ኣብዛ ሰዓት ኣይረስ ምንባር ተፀሊእዋ ድፍረት ተኣኪባ ሓንቲ እግራ ንቕድሚት ንምስዳር እናተቸገረት ትጸንሕ ሃንደበት ግን ብዙ መፂ ከይበለቶ ሓደ ወዲ ኣብ ጥቓኣ መፂኡ ኮፍ ኢሉ ሽሙ ሪቻርድ ከም ዝኾነ ነጊሩ ንኣይረስ ይፋለጣ ሪቻርድ ኮፍ ኢሉ ንኣይረስ እንታይ ናብኡ ከም ዘምፃን እንታይ ከም ትገብርንላ ይሓታ ክትምልሰሉ ስለዘይከኣለት ግን ንሱ ንምንታይ ናብኡ ከም ዝመፀ ምዝራብ ይጅምር ሪቻርድ ቅድሚ ዝተወሰነ ግዜ ምስ ፍቅረኝኦም መኪና እናኸደ እንከሎ ሓደጋ መኪና ከም ዝገጠሞን ኣብቲ ሓደጋ መኪና እታ ዘፍቅራ ክሎዊ ከም ዝሞተትን ይነግራ ኣይረስ ንነዊሕ ግዜ ስቑኢላ ክትሰምዖም ዝፀንሐት ሓዚናሃሉ መፅናዕነት ቃላት ንሪቻርድ ትድርበሉ ሪቻርድ ግን ብትዘራሱ ሕጉስ ኣይነበረን ምክንያቱ ካብቲ ሓደጋ ተሪፈ ንሰለስተ ወርሒ ፓራላይዝ ኮይነ ሆስፒታል ብፀንሐ ኩሉ ሰዓት ኩሉ ሰብ መፅኡ ብሕማቕ መንገዲ እዩ ዝርኤኒ ነይሩ ምክንያቱ ምስ ፍቅረኛይ ክሎዊ ቅድሚ ምማታ ሓያል በኣስ ስለ ዝነበረና መብዛሕትኡ ሰብ ኮነለ ዝገበርክዎ እዩ ዝመስሎ ስለዚ ኮሜል ከይትፅናዕንዕኒ ኢሉ ንኣይረስ ይነግራ እዚ ኩሉ ምስ ሰምዐት ኣይረስ ናይ ባዕላ ታሪክ እውን ንሪቻርድ ክተካፍሎ ትጅምር ሓደ ግዜ ምስ ኣያን ወዳን ናብቲ ካምፕ ፅቡቅ ግዜ ንምሕላፍ መፂኦም ነይሮም እሳ ምስ ሰብኣያ ሽሞም ኣብኦም እናፈሓሩ እንከለዉ እቲ ንእሽተይ ወዳ ሓዊ መናኸሲ ዝኸውን ዕንጨይቲ እናኣከበ ይጸንሕ ኣይረስ ፍየረ ንኽትእክብ ትኩረታ ተሰሪዓ ስለ ዝነበረት ወዳ ናብቲ ፀድፊ ፀዲፉ ክመውት እንከሎ ኣይረአየቶን ካብቲ ሰዓት እሱ ንድሓር ወዳ ዝሞተሉ ምክንያት ግድስ ተደ ስለ ዘይነበረት ኮይኑ ስለ ዝስምዓ ብሰላም ክትነበር ኣይከኣለትን ናብቲ ንሱ ዝሞተሉ ፀድፊ መፅያ እውን ነብሳ ንኽተጥፍእ ወሲና ሪቻርድ እውን ጥፍኣተኛ ምዃንን ሓላፍነት ምውሳድን በበይኑ እዩ ግን ወድኺ ከምዚ ኢልክ ፀዲፍኪ ክትመውቱ ድዩ ዝደልየኪ ነይሩ ኢሉ ሓቲትዋ ካብቲ ቦታ ንክኸይድ ካብ ኮፍ ዝበለሉ ይትስእ ኣይረስ እውን ሂወታ ናይ ምጥፋእ ሓሳብ ቀይራ ንሪቻርድ እናሰዓወቶ ናብቲ መኪንኦም ጠጠው ዘበሉሉ ቦታ ይምለሱ ናብ መኪና ክትኣቲ እቲ ማዕፆ ክትከፍቶ ክትምኩር እንከላ ግን ሪቻርድ መኪንኡ ኣብ መናፀጊዕዋ ስለ ዝነበረ ክትኣተይ ይከኣለትን ኣብቲ ሰዓት ንሱ ሪቻርድ ቴዘር ሒዙ መፂኡ ንኣይረስ ውንኣ ክሳብ ትስሕት የጥቃዓ ኣይረስ ናብ ውንኣ ተመሊሳ ካብ ደቃሳ ክትነቅሕ እንከላ ኢዳ ንድሕሪት ተኣሲሩ ኣብ ናይ ሪቻርድ ድሕርዋይ ኮፍ መበሊ ደቂሳ ከም ዘላ ተስተውዕል ብድንጋፀ ተጨናኒቓ ምትንፋስ ምስ ጀመረት ትንፋሳ ዝሰምዐ ሪቻርድ ግምጠሊሉ ከም ዝተስአት ይርአ ኣይረስ እታ ኣብ ኢዳ ዘላ ሰዓት ተጠቒማ ሓገዝ ንምጥያቕ ትሞክር ሪቻርድ ግን ርእዋ ስለ ዝፀንሐ ኣብቲ ዘለውሉ ቦታ ኔትወርክ ከም ዘየለን ኮነ ኢሉ ናብኡ ከም ዘምፃን ይነግራ ሪቻርድ ሰብኣያ እውን ኣሊሹ ክረኽባ ከም ዘይክእል ነጊሩ ናይቲ ዝሞተ ወዳ መጫወቲት ጃልዋ ኣብ ቅድሚኣ ኮፍ ኣቢሉ ተረጋጊዓ ንኽትከይድ ይነግራ ድሕሪ ፀኒሒት ኣይረስ ኣብ ጅቡኣ ደቃቕ ካራ ከም ዘለታ ትዝክር ቀሲላ እታ ካራ ውፅያ እቲ ኢዳ ዝተኣሰረሉ ገመድ ትብጥሶ እቲ ገመድ ብትፈትሐሉ ሰዓት ሪቻርድ ንኸይሰምዓ ብዛዕባ ስድርኡ እናሓተተት ወግዒ ተጀመሮ ኣብ መንጎ ተወግዖም ሪቻርድ ናፍቶ ጫካ ዘሎ ማንም ዘይፈልጦ ገዝኡ ወሲዱ ጨጉራ ቆርፀላ ምዃኑን ንዝተወሰነ ግዜ ኣብኡ ከም ዘፅንሓን ይነግራ እዚ ኩሉ ሓሳቡ ሕልሚ ኮይኑ ንኽተርፍ ግን ኣይረስ ካብቲ ዝነበረሉ ተሲኣ እታ ካራ ተጠቒማ ሪቻርድ ተጥቅዖ ኣይረስ ብካራ ንኸይትወግኦ እናተዋእሳ እንከሎ እታ መኪና ብፍጥነት ትጓዓዝ ስለ ዝነበረት ንሓደ ዓባይ ኦም ይጋጨዩ ኣይረስ ካብታ መኪና ክትወፅእ ክትምኩር እንከላ ሪቻርድ ብጨጉራ ሒዙ ይስሕባ ተባኢሳቶ ካብታ መኪና ክትወርድ እንከላ ሪቻርድ እውን ርእሱ ተወቂዑ ካብታ መኪና ይስዕባ ኣይረስ እቲ እግራ ተኣሲራሉ ነበረት ገመድ በጢሳ ብእግራ ደው ኢላ ዝሕግዛ ሰብ ምፅዋዕ ትጅምር ይኹን ደኣ እምበር ናብ ማእኸል ጫካ ስለ ዘምፃ ማንም ሰብ ክሰምዓ ይኽእልን ሪቻርድ እውን ካብቲ ዝወደቐሉ ተሲኡ ነገራት ከም ተበላሽላን መቋም ንዓ ከም ዘየዋፅኣን ይነግራ ሪቻርድ ኩሉ ነገር ፅቡቅ እዩ ዝኸደሉ ነይሩ ኣይረስ ክገዝኣ ወፂኣ ናብቲ ገደል ክትመፅእ እንከላ ዝረአያ ሰብ ኣይነበረን ሰንኪ ኣብ ጅቡኣ ዝነበረት ካራ ፈቲሹ ምውፅእ ግን እዚ ኩሉ መከራ መፂሕዎኒ ሪቻርድ ተናዲዱ ንኣይረስ ሓቀይ ነብሲ ክተጥፍእ ትሓስብ ነርኪ ካብ ምማት ዝሐይሽ ነገር ይክገበረልኪ ኢሉ ኣብ የመናይ ኢዱ ዝወግኣ መደንዘዝ ስሪንጋ የርእያ ሪቻርድ ውንኣ ስሒታ እንከላ ኣብ ቀረባ ግዜ ምዝራብ ኮነ ምንቅስቓስ ዘየኽእላ ኬሚካል በቲ ስሪንጋ ገይሩ ከም ዝወግኣ ይነግራ ኣብ ውሽጢ 20 ደቂቃ ኢዳን እግራን ምቁፅፃር ትስእንያ ካራ መሓዝ ኮነ ሙግያይ ስለ ዘይትኽእል ሪቻርድ ድላዩ ንክገብራ እናተዛረበ ግዜ ይቐትል ቁሩብ ፅኒሕ ኢሉ መማርፅ ስለ ዘይብልኪ ኢድ ክስደድለይ እሞ ብሓደ ንኸይድ ኢሉ ኢዱ ይዘርግሕላ ኣይረስ ግን ኣብ መናፈሪሓ ናብቲ ጫካ ሓዲጋቶ ሙግያይ ትጅምር ኣፃውዕታ ምቁፅፃር ኣብዋ ስለ ዝነበረ እታ ኣብ ኢዳ ሒዛታ ነበረት ካራ ትወድቃ
أجارة مجيء كأسنا والجديفمو دويلان متصنع تشكر أو ساعتها كمت ريتشارد زلا كندي دقيقة 5 قريان ترئي كتعرف حدا جيزة دو مسالات ريتشارد الناس أوعى ناقص كم زمتصلو تسمع ايرس ريتشارد نخيركها مملات كتقتل تمكر سونتا جن سنكت مدنزاز كسبك أسيت المالو ملؤ نملؤ من كسقاس تطوكي بلد أحد بوتان محوا أو تحت حانت آتيات تسقع دحري سكندات ريتشارد أو العلي أماتيو الناس أوعى دويلو تريقو ريتشارد كخيدنا لنكلو ايرس أو العلي سفر تساتات كم زدك أسات تستوعل اتوم تساتسة بإيدا ناو كل سونتا ديوم أو قص عاطيحهم كنخصوا سلس جمرو اتقانزا لعلى عقمي خونا متصور تساينوا كافت محققة أنها توفح كتوت كلا رحق إلو خيدو زنار ريتشارد سمعوا تماليشي ماتسق كاو ريتشارد مملات زي تقورو زي ولا ايرس انها توفح نفتو كارو أنار الرفاقاتها مستوحج انها تنساففت تخيد زرئي ريتشارد تناديدو سونتا بارالايز سلازوخنا محماس كم زي تخيلن تقليقاهم تموتن ينقرا بزوخنا من قدقن ايرس انها تنساففت بتوحج لنوير حقات تخيد ننوح جيزة توقعزا كافتروا ناتوفح مسواتات ملؤ نملؤ أو سونتا قطصر تسئن هندوت حد عوي ساقاي بموتر جيرو نفط زوار أهلي ماتسق كنا أخ مكرن كلوي تنكساسن أعنتا تخفيتو سلازنا رجن كم زيدك أساتي فلت أعنتا بفتنة أسنالتن بمعمات سمعون طريقون كم زلا تفلتو نايرس نوعرويا سقيلو نفط جزء مسوسدا حجز دليو نابولاوش كدولنا تداليه اتمعصو خخخ تعوي ساقاي اتمعصو خفت جلت مسألة ايرس اتمعصو نخي كفتو انها دقاقمت عينا نخفتت نعصيتن ملكت هو اتمعصو بحيل مخخخ سلازقصلجن كيدي خفتو ريتشارد بحيلنا تنفسه تهانتيو سويتو خمس طفوتون كم زل شالون نتساقاي ينقرو تعوي ساقاي تتراتيرو سلازناره نريتشارد او دغ نخصنحن سلكو حيزو ماتيو نا بوليس كم زدول نغيرو اتمعصعصي واي ملس سلكو العلو نا بوليس كدولنا لنكلجن ريتشارد اتمعصو خفيتو نفتوش تجزا بحيلو خمس اتي رئي تساقاي نريتشارد كاب جزء نخوصلو على حتتو امبر ريتشارد دخيمون صبو كم زي سمو عندو تزاريو افت صوفا كوفيل قدم كوف موالو اتخبابي بدن بخري انكلو اتعربيا يرئا ايرسكن او ادك يسهلان اتساقاي نريتشارد اندحر دا ادقوت يتصبيو كل زدلي حجز كم زقورو لي نغرو ريتشارد سلكي طفيها نسلازولو موبايلو ندغ اندحر داوصيو كم زهوي نغرو اندحر زوصي خاغن نابولاوش دويده ناو غزاي بحيلي زاتي سب كم زلومبر سويتو زطفو اوتو سولو يلي زارون يورو ريتشارد حق امسيلو بتعم خمس تچنانقن سويتو نمركاب بتعم خمس تهانطيني نغرو اتساقاي ريتشارد حزينلو كوفو بيلو انتاي كم استفطره زرزرو نخنغرو يحطو ريتشاردون على سفت غزان تهاليا اتساقاي امينو نخهو تعنا خم زيولان ننوح جيزه تمرعوا كاخا خمصنحن ينغرو اندحر دا ابولاويس بزعبا وبتبوتا مركا فليطوم نا هوسبيتالو سيدوم كعصيوايم دغيما نخري اونك فقد اللينيلو نتساقاي مسكنكن يبللو بتدغاغامي مكينا مزوار كتمكر كم تدلس لزنغرهني نخد مكريله نفط مكينا شوفور كوف زلولو بوتا كوف بيليا نا شوفرت نستوسنه غيزه مصنحت جن هندوت مس عباي تغاچا ونيكس حيته كنقحن كلغو كاو غني سينايا ملؤ معلتون كلي شاوعيله جن كرخاي كالكون يلو نتساقاي اوصللو اتساقاي كوفيلو ريتشاردن ايرسن انا غلاوت يطمطوم بحقي نناي منيوم تاريخ كم زامنه يفلطن نسون كم ريتشارد سويتو بسنك حماما حديقات تخم زخدتن افت غزا ننوح غزا بينهم زنبرلون ينغرو نريتشارد امينو ايرس بدحريتو تحاوي اخم زلا نخنغرو قرب مساله ناي ريتشارد سلكي او جبو تصوع قدم دقائق سلكي طفيئه نا بوليس كدولي كلن يلو سلازناره ريتشارد حساو مخانون علامو قالي خم زخونان يغلصلو ريتشارد بفتاتا عرويخا انت خدغبرنا كشنيتي خايا او دغيكون كان خاطقمل لايلي حطو محواءن محساين زسولچو ساي حنتونا اسحتت قلعه خم زرخان او غاراجو خم زحواان نريتشارد ينغرو اندحر دا كلتيهم كاز غزا يوصيكم لاي منم يزارون منم يراخون يولم ريتشارد كم تزولو نايرس او غاراج تحاوي ازلا سلازمسولو نخرخوا نتساي سلكو قبولو قرب يبل اتساقاي دفيقو نا ارماديو مسلاقعو اتارماديو تصديفون ريتشارد يسقطو اتساقاي اتاسلك العيلو نا بوليس دويلو كونيتاتو نارد انكلو ريتشارد كافت زودو قلو تسيقو يقاطمو اتساقاي جن ارقيت مبر دخومي نورن ريتشارد بدن بغيرو مسقطقطو مساقاي بقلوات عدل كم زيولو مستردو ابطقو تصنحو تكرر العيلو اقرو يوقو أمريت مسودقة هيو تغسال تحلف أو أفلبو دقاقي مي وقو ايرس حزون بارالايز كوينا ازو خلونا تفتره افت دحر صوفات حوي اترئي ايرس كفت غزاوتيو كاوكالي كفلي ندا دمتيو نتساوعين نتخفلن بحاول نخقاصلوم منسناس يجمر أتمساسل ساعات ايرس بنشيو من قصاص سلز جمرت ريتشارد اتغزا قاصلو نفتنا يتعوي سو اي ماكينه اتيو كوفيلون كلو
ኣይረስ ናይቲ መስኮት መጋረጃ እናንቀሳቐሰቱ ስለ ዝረአየ ኣበይ ከም ዝተሓብአት ይፈልጥ። ናፍቲ ገዛ ተመሊሱ ካብቲ ሓልሓልቲ ሃዊ ተሸኪሙ ናፍቲ ናይቲ ዓብዪ ሰብኣይ መኪና የእትዋ። ንኣይረስ ኣብቲ ናይ ዓብዪ ሰብኣይ መኪና ሒዝዋ እናኸደ እንከሎ ነቲ ሰብኣይ ክቐትሎ ዝተገደደ ብሰንኪ ናታ ጥፍኣት ምዃኑ እምበር ቅድሚ ሕጂ ሰብ ዝበሃል ቀቲሉ ከም ዘይፈልጥ ይነግራ። እናኸዱ እንከለዉ ናይ ሪቻርድ ስልኪ ይጽውዕ። ኣልዒሉ ኣብ ስፒከር ክገብሮ እንከሎ ኣይረስ ጓሉ ንሪቻርድ እናተዛረበቶ ትሰምዓ። ብተደጋጋሚ ሓዲግዎን ስለ ዝወፅሎ እሳ ነዲኣን ናፍቲ ዘለዎ ቦታ ከም ዝመጻ ይነግርኦ። ንምንታይ ምዃኑ ሪቻርድ በቲ ዘረባ ብጣዕሚ እናተናደደ ሕጉሳት ንኾኑ ኩሉ ንብረት ሒዘን ንኽመጻ ይነግረን። በቲ ወግዒ ኣመና ትኹሮ ተሳሒቡ ነታ ብቕድሚኦም ትመጽእ ነበረት ኣውቶቡስ ካብ ምግጫይ ብንንእሽተይ ይተርፍ። ቁሩብ ምስ ተጓዓዙ ሪቻርድ እታ መኪና ነዳዲ ወዲኣ ከም ዘላን ኣብ ነዳዲ ጣብያ ጠጠው ክብሉ ከም ዘለዎምን ይርድኦ። ብጥቕኦም ሓዊ መጥፈእቲ ሰራሕተኛታት መኪናታቶም ሒዞም ብፍጥነት ይሓልፉ። ኣብቲ ልዕሊ እምባ እቲ ዘቃጸሎ ናይቲ ዓብዪ ሰብኣይ ገዛ ብርሕቐት ትክ እናወጾ ይርኦ። ንኣይረስ ሰብ ከየስተውዕላ ቆዊዕ ጌርላ ናይቲ ነዳዲ ንክኸፍል ካብታ መኪና ይወርድ። ኣይረስ ዝሕግዛ ሰብ ንኽትጽውዕ ዝተኽኣላ ትገብር። ግን ሰውነታ ሕጂ እውን ክምእዘዘላ ኣይከኣለን። ግን ሕዚ እውን እቲ ተኣሲራሉ ዝነበረት ቀወቶ ፈቲሓ ርእሳ ናፍቲ መስኮት ተገዝጊዛ እታ ጌርላ ነበረ ቆዊዕ ተውደቓ። በቲ መስኮት ቀጢሉ ዝሪኣ ቆልዓ ትርኢ። ኣይረስ ነቲ ቆልዓ ሓገዝ ንኽጥይቆ ዝተኽኣላ እናፀዓረት እንከላ ኣዲኡ ነቲ ህፃን ናፍቲ መስኮት ቅርብ ትብል። ነቲ ቆልዓ ናብ መኪና ሒዛቶ እናተመለሰት ንኣይረስ ደጋጊማ ጥምታት ትጸንሕ። ኣብ ተመሳሳሊ ሰዓት ሪቻርድ ናይ ነዳዲ ከፊሉ ካብቲ ድኳን ወፂኡ ናፍታ መኪና እናመፀ ንሪኦ። ሪቻርድ መፂኡ ናፍታ መኪና ምስ ተሰቐለ ሒዝዋ ናፍታ መጀመርያ መኪንኡ ዝተጋጨየላ ቦታ ይኸይድ። ኣብታ መኪንኡ ዝነበረ ሓድሽቲ ክዳውንቲ ቀይሩ ዝተበላሸየ ክፋላት የመዓራሪ። ኣብ ተመሳሳሊ ሰዓት ናይ ኣይረስ ጻዕቲ ቀስ ብቐስ ምንቅስቓስ ይጅምሩ። ናይቲ ከባቢ ትራፊክ ተቆጻጻሪ ፖሊስ ናፍታ መኪንኦም ጠጠው ዝበለህላ ቦታ ይመጽእ። እታ ነቲ ቆልዓ ዓንቶ ሒዛቶ ዝኸደት ሰበይቲ ተጠራጢራ ስለ ዝነበረት ንዚ ፖሊስ ደው ኢላ ብዛዕባ ሪቻርድን ኣይረስን ስለ ዝነገረቶ ክከታተሎም ኢናኡ መጺኡ። ሪቻርድ ነቲ ፖሊስ ብዘይረብሕ መልስታት كأمنوالاي مكر دا أمبر اتو بوليس لعلم أن تتراتيرو سلزنارة نريتشارد بقليلو خفاتو حيك ألن اتا استقاج ايت مكينان أنا ريتشارد جنبارنا رؤوسلن ريو ترو إنه السخي خيد أوش تسكندات أيرس إيدا بمتون منقصقاس جميرو نايتا مكينا مشكوت كتوردو تجمر نتو بوليس ون انتاي كم سفتر لون مرأي نفتا أيرس دك أسهل مشكوت غيره ريتشاردون نتو بوليس أيرس منقصقاس كم زي تخيلن سوي تخم زغونتن أو كارواجيزة ودا سلزموتا بتعم خمس تقودت نتو بوليس ينقرو ريتشارد ناي ودا تخكلنيا شمن تخكلنيا موتون أفتني حسود تاريخو غتك أمثلة سمعت بحزن من بعد تجمر اتو بوليس ناي ريتشارد تاريخ أمينو حدي قوام كخيدنا لنكلو أيرس إنها تشجرت نخحجزا كأسيلات زارو اتو بوليس نخسمعة نفت مكينة قريولو أفت قدميو نايزيب مأسرن سيرهنغان مسرقية بتعمي تراتر ريتشارد حقاوزو كم زي كونا فليتو نخا أسرو شقوتو خلعلنا لنكالو ريتشارد قدمو بحاج إنسان شلت وقعو نتو بوليس قتلو مماتو رقص أيان مخان دكاقيمو يوقعو نايت زموتو بوليس ريسا نفتاز متسألا مكينة مساقلو حاون ديدو نا مكينو تساقيلي خيد كافتو بوتا رحيق إلو مستوقع عزة حجوون إز بوليس زموتو اللو مخنات نسغن ترحيقي ندحر دا عارف كخوفيلكي نما نمسويك أتنيلا كال أتيل كنيرا كنسخي كسمعني كال كنيلو نا أيرس حلافنا تشاكما كرو مزراوز جمرت أيرسون زخلو زاقورولو عدانو خمزخونن كافتو ناي مكينة حدا غاز قطمون دحر تعنا خمزي رخوان تنقرو أفت ساعات نسو نسالست ورحي أو كومان كاللخا رئيسخات وقع خاص لازنوار كأيو زغلو نخد قبر زقورا كالون بر كالي أخواني خيلن تولو ريتشارد تناديدو اتا مكينة تطو مسبلا أفتح ديقا معالتي فقرانيو كسالا تسيرا مويتا مسرقية نايوات علامو أخمز فلات أي نقرا أيرزوان نسودرو معارخ نداي كم زفوت يومن زخلو تطو بيلو نو نورمال هيواتو خملاس كم زلوان كتأمنو تسعر ندحر دا حجب هيوات سديد كاني نما نما يزارون كزارو تدلو خوالا تخكلانيا شمكا خونا تخكلانيا هيوات كاس لازي فوتو ببوليسي كتتحزني لا نريتشارد تنقرو ريتشارد إزم السمعة حسا وغيرو نأيرس نحدك على حزواي خيد ريتشارد كافتا مكينة وريدو اتحاد صورة العيدو نفتا مكينة خملسن كلو أيرس سرين كحيزات سنيحة نريتشارد توقعو كن حجون أتساوعتا كندو سلزي إزازوالو اتا سرينغا كتساوط أي كالتن ريتشاردون اتا سرينغا منتيلو الناس حقا لو ما عنتنقوهو كتموت خمزي تحسو ناركي بيوت نمسنح نمتايك زخلو تكالة سيلي حتى كافتا مكينة وريدو كارا حيزو نأيرس الناقوتتا ناون إشي جالباي سقلا نوعلو نواقاتيو نتا جالو حيزوا نما أخل تقالاي مسواتحا أيرس ما ترشي أقريو مغانو سلز فلتات أو جبقا ناي ودا مجاواتي جالو أوتشي
ተሪአን ንሳና ረእየት ንኽትመውትን ተሓቶ ሪቻርድ ፈቃደኛ ኮይኑ እታ መጫወቲት ካብ ጅባኣ ከውፀላ ድንን ምስ በለ እታ ቁልፉ ነበረት ካራ መሲታ ኣብ ክሳዱ ተወግኦ እታ ወጊኣቶ ነበረት ካራ ካብ ክሳዱ መሲቱ ሽጉጡ ከውፅእ እናተጓየየ ኣይረስ ብእግራ ረጊሓ ካብታ ጃልባ ተፅድፎ ንሱ ናብቲ ቃላይ ክኣት እንከሎ እታ ሽጉጡ ኣብታ ጃልባ ስለ ዝተረፈት ዘለዋ ሓይሊ ጠርኒፋ ነታ ሽጉጥ ትሕዛ ሪቻርድ ናብታ ጃልባ ተመሊሱ ክድይብ ክሙክር እንከሎ እታ ሽጉጥ ተጠቂማ ደጋጊማ ትኩሰሉ ናብቲ ውሽጢ ማይ ምስኣተ ናበይ ከም ዝኸደ ይረኣየቶን ኣይረስ ንሪቻርድ እናተኩሰት እንከላ ነታ ጃልባ እውን ብክልተ ጥይቶም ኪላታ ስለ ዝነበረት ማይ ብፍጥነት ኣትያ ይጅምር ንሳ ምስታ ጃልባ ናብቲ ውሽጢ ቃላይ ክትሰምጥ እንከላ እታ ናይ ወዳ መጫወቲት ጃልባ እናተንሳፈፈት ትጸንሕ ድሕሪ ነዊሕ ግዜ ኣይረስ ሰውነታ ሙሉእ ንሙሉእ ምቁፅጻር ክኢላ እናሓመሰት ካብቲ ቃላይ ትወፅእ ንዝተወሰነ ግዜ ኮፍ ኢላ ዓሪፋ ትንፋሳ ምስ ኣከበት ሪቻርድ ብሓደ ጫፍቲ ቃላይ እናተፋሓኹ ከም ዝወፅሎን ገና ከም ዘይሞተን ትርኢ ኣይረስ ካብቲ ነብረህሉ ተሲኣ እናጉየት ናብቲ ሪቻርድ ዝወፀሉ ቦታ ትኸይድ ኣብ ልዕሊኡ ደው ኢላ ሂወተይ ስለ ዘድሓንካለይን ንኽነብር ትርጉም ስለ ዝሃብካንን ኣዝየ የመስግን ኢላ ንሪቻርድ እናተዛረበቶ እዚ ፊልም ይውዳእ ፈቲኹም ሞትኩም ተስፋ ይገብር ተመሳሰልቲ ቪድዮታት ንኽመፅኹም ንቻናልና ሰብስክራይብ እዚ ቪድዮ ድማ ላይክ በልዎ ደጊምና ክሳብ ንራኸብ ሰናይ ፃንሒት